Assalamu alaikum everyone. How are you? I am also fine by the grace of Almighty Allah. This is MD Ubaidul Islam Rubel. Please subscribe my YouTube channel. তো আমি একটি পবিত্র রমজান মাস উপলক্ষে কোরআন তেলাওয়াত করব। তো শুনতে থাকুন। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم صدق الله العظيم